نوکتریں حال، سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ ہمراہ عدیلہ بلوچ ءَ پریس کانفرنس کتگ۔ سروزیر ءَ گوشتگ، ورنا دروگیں پروپیگنڈا ءُ بلوچیت ءِ نام ءَ برانز دئیگ بوگ ءَ اَنت۔ آئی ءَ گوشتگ، ما چکاں وانگ ءِ شریں آسراتی دئیں، کرپشن درست ءَ مستریں چیلنجے۔ سروزیر ءَ گوشتگ، نوکری بہا مہ کنیت، سرکار انتظامیہ ءَ بیپار کنگ ءَ نئیلی۔ سرکاری بھرتی فیکٹری سرپد دئیگ بوتگ اَنت۔ ما بلیک میل نہ ایں، ہما کہ ریاست ءَ چہ دیر کنگ بوتگ اَنت، آیاں ہمباز کنیں ءُ سلاہ چست کنوکاں یل نہ دئیں۔ نوکتریں حال، سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ ہمراہ عدیلہ بلوچ ءَ پریس کانفرنس کتگ۔ سروزیر ءَ گوشتگ، ورنا دروگیں پروپیگنڈا ءُ بلوچیت ءِ نام ءَ برانز دئیگ بوگ ءَ اَنت۔ آئی ءَ گوشتگ، ما چکاں وانگ ءِ شریں آسراتی دئیں، کرپشن درست ءَ مستریں چیلنجے۔ سروزیر ءَ گوشتگ، نوکری بہا مہ کنیت، سرکار انتظامیہ ءَ بیپار کنگ ءَ نئیلی۔ سرکاری بھرتی فیکٹری سرپد دئیگ بوتگ اَنت۔ ما بلیک میل نہ ایں، ہما کہ ریاست ءَ چہ دیر کنگ بوتگ اَنت، آیاں ہمباز کنیں ءُ سلاہ چست کنوکاں یل نہ دئیں۔